20 چاول بدے۔ اے سگریٹ ءَ یار، سگریٹ ءَ تام نی۔ دل گوشی ایشانی دکاناں بگر ماندار۔ چون مردم دو نمبر سگریٹ کارے دے مردم۔ آنڈے شمبکی چک ترا چی انگون؟ چاول و کیٹو آں۔ چاول و کیٹو آں۔ یار، ہر روچ مئے لوگا چاول و کیٹو آں، یار روچی ککڑی گوشتے بورے۔ چکا سیاہیں زبانا۔ تو دلکا گوشگا اے وڑیں گپ۔ چی وت؟ برو، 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 برو۔ لانو، لانو، او بچا، و کارچی، تالو ملکو کارچی نہ، شمی کارچی زمانگا نیستو۔ او بچا، گونڈو بلے جانی اے۔ گونڈو بلے جانی۔ پیز کے ماٹنی گانا ہا۔ آہا۔ کوشتا مانا گولا۔ ہلے کوشتا مانا گولا۔ تونے وہدی ہستی یا بلے۔ کوشتا مانا گولا۔ باگے بول بولا۔ کوشتا مانا گولا۔ ہائے ہائے۔ ہاوڑے۔ تا مانا گولا۔ ہائے ہائے۔ باگے بول بولا۔ آوڑے پیزو۔ ترا اللہ جنت فردوس نصیب بکنا۔ چون تو گریوانے؟ انا دلکا جتا من چاول کیٹو ریتکگا۔ کجام دلکا میں شوم زبانا؟ آئی۔ شرا گوس بجنات۔ صبر کمشی پیما کی۔ گنجیا قلندر اجتا سوبین شتا ترنیا نانی پچگا گارے۔ منی ابی لوگا سنبھال۔ منے مش پیما وقت پر نہ جا۔ جنا، چکے چاولانی ریچگا۔ مارا وشی۔ آنڈے بارگی لٹو کجا روگا ہے؟ زبان سنبھال کہ زبان سک تیز۔ تی راہ گے بارگی لٹو، برو، برو۔ گاتس تی سمے زبان۔ ہوش من پر تو کر۔ کجا منا کشتے۔ چکا شما شوم زبانی دلکا ندیستا؟ شگنزانیا شو۔ کجا شگنزانیا؟ یہ شگنزانیا۔ یہ شگنزانیا؟ آئی۔ بجنات۔ مرچی روچ چون ترندے گوسی نماسگانا بجنا۔ نرواں وتی ہری کا بوچ نہ کنا، گوکی بوچ کا بوچ نہ کنا، تو گوسا جتگاں کجا ترا؟ شمبے تو اے؟ ہاں، چالی۔ جوڑے، رڈے، طبیعت وش، خیرے، طبیعت بھی شوق، الحمدللہ۔ چونے تو شوق ہمیشہ سیٹ۔ اے گرم جلا بابی تو کجا گسار گتگے بارے؟ ہمیں کلام جتگے، ہمیں دلوک نہیں، ہمیں سیاہ زبان۔ بلے، بلے، بلے۔ ہمیں تی زیبری نماز کے گتا چاول ریتکگا کہ شما ہر روز چاول ورے۔ سارا چی میں و لاپی۔ بلے آ ہر گوشکاری کہ ما ہر روز چاول ورے۔ آئی جی منی ہمیں نماز گتگا چمودا و گل نیتگا تی تو واسکارے۔ اے شوم زبان ءَ بل۔ چی یلدے اے قلندر جتگ نئے؟ یا چی شوم جلے کہ ایشی زبان گوں درسیں مہلوک ءَ مارا و نہ مری، ما پیریں مردماں، بلے ما ایشی گورا تو مرچی برا آ بانڈم نئے؟ ہاں واجہ۔ ہما بانڈم ءِ سرا نشتا و ایشرا گوسا جتا ہمودیں۔ بلے اے مئے شمئے کاری دستی چیز نا، نئے۔ مرچی ما دستے وتی پیروکی ما کارچی دوری آئی پپاں کشی۔ شر، اے شوم زبانی تو روے، ترا اجازت کی نا، وش گڑا۔ وش، اللہ بارک۔ اللہ بارک۔ روچ گرم جالیں۔ او کھو، ٹیم و 2 بجے۔ چک نماز شنا منی ہر کو مرچی گوئنا مرتا کنا۔ اے نماسگانا قلندر بجا۔ یہ گوکے ہرے آپ نہ دیا گوز جتگ۔ گونڈلا، شما منی نماسگ ٹاپو نہ دیستا انگو؟ دیستا، لیٹی لیرا بوتا۔ ادا، ادا ای کندانیا؟ آئی ہم کنڈا لیٹی لیرا بوتا۔ کلندر بجن مرنا ایشی پیما، کئی سر گوس بجن، گوکو ہرا تو بینا، ہننا مرتگا، ہننا سر، اے سلامی پنچی ڈونکے، ہاو، ہاو، ہاو۔ یہ نماسگن کارا کے۔ او، نما ما پیر مردے نماسگ لچکی پودینی کنت وارتی شتریں۔ بچا، بچا، مچاں ڈگارا بچا چو شوداراں، جلوہ داراں۔ اللہ ء وتی شان ء، اے انسان ء گوتی شومیں زبان ء یکے دومی ء بڈا کپتا و گوشیت کہ مرچی وان من وتوں کہ من وترا وپ بگوشاں کہ مرچی دنیا چون ء چہ وڑ آتکہ مئے زبان ء کہ کلندرا جتگ زبان مردارا چاتا ہم دور دنت، شر ہم کنت، شر ہم کنت زبان ء۔ بچہ دلک، اے سہرے نر تو بوتگ، ہمے چکے ما یہ چاول ترا ریتکگ انت تو۔ ترا گوشی شوم زبان۔ بچہ دلک، سہرے نر تو بوتگے، چکے چاول ریتکگ انت۔ برو، برو ناکو، برو، برو ناکو، برو، برو، برو ناکو، کجا برو تو چکے چاولانا چا ریتکگ، ہاں؟ ہاں؟ ترا گوشی۔ رکھے۔ شوم، شوم زبانی دلک نئے۔ اڑے بیرنے ناکو جنگائیں۔ بر بچے جندے۔ بیرنے جالائی تھی۔ دلک ء دلکی گوما کن گوں ناکو۔ اے ناکو گوں دلک ء گوما سر مسریں۔ کجا ایں مرچی ناکو منی دیما؟ منا یلہ دے مرچی، کس یکے منی دیما نیائے، ناکو سک من جناں۔ ناکو پیما مد۔ اے ناکو چے؟ کجا آنگو؟ او یلہ دے بلی ابری۔ صبر کن، دستاں شود، چماں شود وتیاں۔ وارا شودی ناکو۔ پیما کئیں دلک ء گوما سر مسرے، دلک ء۔ دلکی دلک۔ ایشی نام دلکیں۔ سرپدے؟ بیا۔ شریں شریں مردمان من دست دپا داتا، تو کئے؟ دو دانہ چاول بوتگیں، دو لجر بوتگیں، کیٹو تو وتی لوگا رہے ورے کائے چمودا۔ آڈال گوں ناکویا چمودا اتکا کہ منی چکے تو چاول ماہی ریتکگاں۔ یا روچے ککڑی گوشتے بوار۔ چی ہے؟ ہر رو لجر چاول ہیں۔ مرگ کتہ زمانگ ء مردماں۔ ارے گزا پروشی لٹے مرگ، اڑے یار مرگلا کدی بستہ نہ پروشی۔ دا بستہ میں ناکوا گوتی کولی رشا۔ اڑے کجا ہے می ناکو ء زور بیار، می ناکو ء منی دستا دے۔ اڈال گو ناکو یا ناکو سرپد بی، ناکو ء منی دستا بدے۔ کموکے بیار انگو بگو تی پیما ہے۔ ناکو کے گڑا بگو بیا۔ دلک روگا جی، دلک بندا بگو بیا۔ گوس بجن ات۔ اے، ہم شر بجنا گونی چمپل سندگا، اشی میں چمپل سست۔ شر کلندر بجنا لٹ و گار کنائیں۔ اے شوم روچا۔ گوس بجنا گونی چکے چاولا، چک شما چاول ورے۔ میں لاپا گترا چکارے، ما چاول ورن، ڈالی ورن، ماشی ورن، مائی ورن، ہرچی ورن۔ ککڑ ورے ما با ککڑیاں۔ ککڑ اتکا ہزار سرے، ما ککڑ ورن، گونی یارتے 5000 کلدار۔ ادا ای ونی، ادا نو ما ککڑ ورن۔ ترا گوس بجنا گونی چپلان سندگا۔ پیریں ناکو ءَ مرسی دو تاک تاک کتا۔ چی کنے اے دنیا ہنی؟ چرا کلندر بجا سوچی مردم نہ دگہ غریب زوری۔ اے نبی۔ منی ہمے دوئیں نماسگ بوتے، اے چک نو، اے دورے چک نماسگ و یدری جنجالاں۔ اڑ کوڑے میڑو کھا یو شاپ چرو تھنا۔ انو یکی اتک پیر مرد گوشی چکیاں ریتکگن دا چاول دان وارتان و اے دور شکرے کہ منی چک نماسگ نہ رواں۔ گار بو ہمے ٹالک جان نہ ایت کدی نے۔ پتو ادا من ترا آگے شرمزا لوٹ۔ ہاں، ابا ٹالک جان تو اتکے میں شام کو۔ آئی۔ ہاں، بشار، بشار اتکے ما ہمیشہ تو گو خوارانی نہ شتگے؟ ما نہ شتگو۔ تو میں کپل کو نہیں گڑا شام کو اللہ ہے۔ آئی پسان زور تو شوق من تو شتا چپول نہیں۔ پسان چاری نگاہ شتا؟ آئی۔ ہاں، ہاں، شر کتا، شر کتا، برو میں شاکو کانچا زور برو۔ ادا گو خوارا ہاتھ دے، پنچے کا برو بے دے شر۔ پتی ہے نا کجا بچ چمانے۔ آئی اب بھی مچ نہ ہاتھ کو من کو ہے جال لگو بورزگیں را ما شکو۔ ما چارے ما کیتو کہ شما جیبا کو ما چارے ولا کاپی تو راحت۔ اڈ پوچ کراچیاں لوٹائیں تگو ایشاں کو ادا ناراسی۔ ما چارے دا ہڑی تو کاپی نو چشمک کو نو پروشی تو۔ دیکھے چشمک کی مار کجا رسی برو شان کو اللہ گو خوارا ہاپ دیو۔ شریاں برو، برو اللہ داد کارچا زورے برے گو۔ شان کو کارچا زور برو، بزرگ، برو شان کو پنچیاں بزرگ زی وٹ پان ٹاپلا ما پنچی داتا مرچی تارا دے۔ برو شان کو۔ زود بیا شان کو اللہ شان دیر نہ کنے ہو۔ برو جلدی بیا، برو شنکو اللہ کہ ہر گوک تو نہ گوش نہ مرتگ دیر، اے سوپ بیا رکھا دے۔ تنگ ہا پتران پی نہ وارتگی۔ برو، ادا نیا مچا دی، ہاں۔ برو، چلو جی، منی راج، نہ بولے چلو۔ ادیں دے تو چدا گوستے، چی راہا، تئی خیر نہیں، ترا گوں حرام گرا ادا یک جاگہ تھل دیاں۔ سر، سر، اے سرحد منی، نزانے دلک، دلک۔ ترا کتی سیاہیں زبان، ترا گاڑی بنو تو ایکسیڈنٹ بہ بات بہ براتے۔ ایک بیا۔ اے، پتہ کون ہے لڑ رہا ہے؟ سیاہیں زبان اللہ کو۔ گسا کنو مکنے کش مارش بدل کلا۔ اے، نہ تو پچے۔ دلو کا رب جنات کو میں دور دیا گا، رائے کو۔ بنجا کو ابو۔ دلو مارا گوشت دلو کرا۔ رائے گوزگ مردمان نیلی۔ شہر چوکانا اشی عذاب کتا۔ مردم اشی عذاب کتا۔ دلو کرا لگا تمام۔ ہو۔ ساکنی کشما اشی آل وقت کو یہ کو میں بہتاری پکو۔ اوش۔ ڈاکٹر ماکٹر ایک ذرا ماتر پیش بہ کنن نو۔ دیکھو برا۔ مرچی روچ چون گرم، روچ سک سوچگا ہے۔ این کوش کا کوش کو وشی جاگہ ہی نہیں۔ سردی سائیگی مردم نہیں دے، دلک مردم مرد ریز روچا۔ انڈے میرے بچ تو کئی تا چو مزن تو وتی قائد اعظمی وہدے کلنڈی پر پٹا۔ گندے تئی سائیکل ٹیرا من انچکا بریک the, ترا گوں سائیکل ما پٹرول جتگا مان داشتگت۔ منی گناہ چی ایں؟ کدگین ما آرندے گو راہ سرا تو دور نیائے، ای راہ و کسی نہیں۔ آرندے گو موری تی گوشانا وا۔ مور تئی گوشا برات۔ گرن گو پرپٹا یک جاگہ کنا مان تو براں گڑ تو زانے۔ تو تو راہ سرا دور نیائے باریں، دور نیائے۔ تو مزن بوتگے، تو مزن بوتگے، مزن بوتگے۔ ادو مردم مرگا چونیں نہ سائیکلے کپت، من زنم یکی چون زبانیں دلک کہ ایشرا کلام ءَ جائشی پوسٹ۔ تو کوشت۔ اللہ۔ انی یلے کا، شمن یلے، یلے دے، شمن یلے۔ شمی دلک کلام بجنا۔ آ تو جنے تئی سر نہ پوشی اون نہ بیت۔ متی پیما تو بیا گڑا دلک روگا چدا چی بیا۔ بیا گڑا متی گورا کن بیا۔ یلا کمشی پیما کی کلام دلک کا بنا منی سارا کی پروشتا۔ کلام بجنائی دلک کا۔ یلا تو منی سیکل کپتا کلام سواس کپتا منی۔ بیا سیکل تو بزرگ بیا رو بیا۔ نازاکیں سیکلے حال۔ سیکلے من وت زوریں۔ بے من وت زوریں گو، یلا دے۔ یلا دے من وت زوریں گو۔ یار، بزور بیرا۔ نزانی من تو چون بکن۔ دو سال جتگیں نو چک نماسگ مچیں دورے وا۔ دور جتگیں چک۔ بچہ ٹاپو، بچہ ٹاپو، تو ہدا چکوے چندگا ئے، اودا ہر گوک سنا موٹگا۔ تو کے گوشتا ہدا چکو بجا شتر و لیٹو یا ترا در کے؟ برو، چانک جنگ چکی بیا تی پنچی متر بی، لیٹو یی بتن تو ٹوینی بگر پودینی لٹکی و ہر گوکا ہار دے، برو، برو، برو شک واللہ، برو ابا، ما انو دی مرکا لگی پدا کائی شان دے۔ برو ابا، برو۔ تو آباد بکناں من پہ۔ اب چی بت ما نو پیرا مرد کپتگیں و شتگیں کپتہ کارے، مرچی ما مرتگیں یا بانداتے۔ شمارا اللہ ابا ای گوک مال پس و میگا ما شاد کو اللہ شاد رے ابی۔ برو لوگا من پہ برو، برو اللہ ترا آباد، برو۔ کہ مردم برو پیرا مرد۔ اللہ را۔ اللہ مدد تے تو پروردگار بے غریبی پیر مردانی سرا۔ یا اللہ، یا اللہ مدد، اللہ مدد۔ اب تو مرتا گاک بہ بات ایں زمانگے۔ تو برے کہ چشمک کو نہ پروشت کہ چشمک کے کراچی آ لوٹا ہے تگو۔ چی نرسی ہے دا؟ یا اللہ، پیرا مرد پروردگار۔ اللہ تو مزنے رب۔ پریشہ ہستیں گلا سنگانی دلیر کہ سال ہو ہزار نبی واجہ مردے بی وسی۔ من ندانتا گوشتی چاکرے شہک چوش اتم۔ شے مریدا گو من نزانتا کہ چاکرے شہک چوش اتم۔ جان کعبہ چک چو وشیں شاعری شعر بجان چونیں وشیں شے مرید شعری و چوشیں شعر و ہچ جاگہ نہ بوتا و ناکو اکبر ہستے و چوشیں وشیں شعر۔ چاکر تو منا دھوکہ داتگا صرف ظاہرا۔ چوشیں وشیں شعر۔ ٹیٹے برابر ہے۔ ہاں، حوال کنے واجہ شما۔ اگاں شما جوڑے۔ نا تو چون ہے، ٹیٹے برابر ہے۔ برابر ہے۔ نا تو کی طبیعت چون ہے؟ شکر ہے۔ اللہ چون ہے؟ شکر ہے۔ شکر ہے شما۔ چکا بو شما آپ ہی ورے؟ نا تو آپ ہی ورے۔ ہاں، گڑا بو شمارا آپ ہی ورے نا۔ آپ ہی دیاں زاگ باریں چہ کجا اتکگاں۔ زاگ تنگاں سک۔ زاگانا آپ ہی ورے نا۔ بزو زاگاں آپ۔ شکر ہے اللہ۔ ہاں، شما چی بوتا؟ تو او نامے نے؟ بھئی، ہمے شوم زبانیں بچہ منا جتا، پشک و مشکی منی در درتگاں، سرگی منی پروشتا۔ دلکا بجنا گوں ما سرپد نبی، روچی یکے سرگا پروش۔ ناکو دگہ مرچی ما سک دلکا جتگا۔ بلے ما تئی مریا کتا۔ تو شریں مرد۔ شر کتا، منی ریشانی عزت کتا۔ ناکو تی چکا نو سرپد کن۔ شر انشاءاللہ منا نہ مرینی بلے ما ای پیما کناں۔ دلکا بلے سمجھائیں۔ ہاں، زہگاں ای ازلی مات و ادا نہ بو کہ شمارا چائے بگرا دی بداں۔ ناکو مسئلہ نہیں۔ اللہ میار شما۔ کلام دلکا بجنا مرچی بیتیں لٹے سرا جن دکین نکین کلام جتگا روچی یکی عرض کے کہ منا جت ایشی پلانی جتا دلکا جتا دلکا کلندر بجنات۔ مار پریشان کتا گو من چو عذاباں غریباں پیرے مرداں چلک چیز چوپاں دلکا غوثا جتا ادا مار سرگ نیلی دلکا غوث بجنا باریں کجائیں شو مرچی بیت ما لٹ سر جند کئی نکی زبان ما کدی اوکا کشی نہ کشی کلام جتے۔ تو چو وروکی کچکے پیما من چارگا خیر ہیں؟ چی بوتا مرچی ادا؟ تو چکیا روچ یک یک سرگا پروشے کہ من مشینی ہوں۔ کلام ترا گو چکیا بجنا دو جتا ابا نہ جنے، ابا نہ جنے، ابا نہ جنے، نہ جنے، ابا نہ جنے۔ شدین تو منی چک نہ۔ شرے تر کوس پر مانو ہم نہیں آئی تی لوگ۔ برو، برو۔